نازن ٺٽي نازن ٺٽي ۾ دولهه دريا خان جي ورسي ملهائي وئي آهي، جسقم چيئرمين صنعان خان قريشي ۽ ٻين قومپرست اڳواڻن مزار تي حاضري ڀري. جي ناظرين سنڌي عظيم شهيد سپهه سالار شهيد دولهه دريا خان جي ورسي 504 چوٿين ورسي جيڪا آهي اها سڄي سنڌ ۾ ملهائي پئي وڃي خاص طور تي سندس آخري آرام گاهه تي جسقم پاران جيڪو اهو کيس خراج عقيدت پيش ڪرڻ لاء ۽ ڀيٽا ڏيڻ لاء جسقم چيئرمين صنعان خان قريشي ۽ ٻيا مرڪزي اڳواڻ ۽ ڪارڪن جيڪي آهن وڏي انگ ۾ هتي پهتل آهن اسان ڳالهه ٻولهه ڪنداسين جسقم چيئرمين صنعان خان اسان وٽ موجود آهن سائين. شهيد جي مزار تي گڏ ٿي ڪري شهيد کي خراج تقسيم پيش ڪيون ٿا. شهيد دولهه دريا خان سنڌ جو عظيم شهيد آهي، جنهن سنڌ جي لاء جدوجهد ڪري پنهنجو سر قربان ڪيو پر ڌارين جي اڳيان نه جهڪيو. اڄ ان شهيد جي ان مڪلي ان تاريخي قبرستان تي گڏ ٿي ڪري پير خان قريشيء جي روايت کي برقرار رکندي شهيد بابا سان هتي ايندا هياسين اڄ شهيد جي آخري آرام گاهه تي اڄ گڏ ٿيا آهيون شهيد جي ورسيء جي ڏهاڙي تي شهيد کي پوري سنڌ قومي سلام پيش ڪري ٿي. سنڌ جي سمنڊ تي قبضي ٿيڻ جون سازشون ٿي رهيون آهن ان سمنڊ جي ڪنارن تي ننڍا ننڍا ڳوٺ اڏي ڪري انهن ماڻهن کي عياشي عياش گاهه ٺاهي ڏنو ٿو وڃي ته جيئن ڌاريا ماڻهو ٻاهريان ماڻهو هتي اچي ڪري قابض ٿين هتان جي ماڻهن تي ظلم ڪن ۽ ڏاڍ ڪن ان جي ڪري تمام وڏي ولار ٿي رهي آهي سڀني ماڻهن کي سوچڻو پوندو گڏ ٿيڻو پوندو. ۾ دولهه دريا خان جو ڪردار انتهائي شانائتو ڪردار رهيو. نه رڳو هو حڪمران رهيو پر هو سپهه سالار به رهيو. هن جڏهن به سنڌ تي ڪنهن به حملو ڪيو ته ان حملي آور جو منهن ٽوڙ جواب ڏنو. پنهنجي ان بهادري سان مزاحمت سان هو وڙهندي شهيد ٿي ويو. دولهه دريا خان جو دور سنڌ جو جيڪو دور هو انتهائي خوشحال دور هو. ان سنڌ ۾ جيڪا سو امن هو، رواداري هئي، سهپ هئي، برداشت هئي. ته عدم تشدد جي جيڪا رهبر سنڌ سائين جي ايم سيد جي جيڪا جدوجهد آهي، شهيد بشير خان جي ڇڏيل واٽ تي اسان هلندي پنهنجن سورهين کي ياد ڪندا رهنداسين ۽ پنهنجي سنڌ جي آجپي لاء ۽ ان سڪون لاء جدوجهد ڪندا رهنداسين. اسان ان کي ڀيٽا ڏيڻ آيا آهيون. ايندڙ وقت ۾ سنڌي نوجوانن ۾ اتساهه وڌائڻ لاء اسان وڌيڪ شايان نشان جشن ڪنداسين. اڳواڻن جي ڳالهه ٻولهه ٻڌي ان جو اهو ئي چوڻ هو ته شاهه بيگ ارغون 1520 ۾ سنڌ تي حملو ڪيو جيڪا وڏي جنگ ڇڙي هئي جنهن ۾ شهيد دولهه دريا خان سنڌ وطن جي بقا خاطر جنگ ۾ ساموئي جي ميدان تي شهادت ماڻي ۽ سڄي سنڌ ۾ اڄ به کيس انهي عقيدت ۽ احترام سان ياد ڪيو پيو وڃي. ڪئميرا مين اظهار جاکرو سان گڏ Iqbal Jakhro, K T N news, Thatta.